اهم خبر آهي، عمرڪوٽ مان شاهه عبداللطيف ڀٽائي جي فلسفي تي پهرين قومي ڪانفرنس شروع ٿي آهي. سنڌ زرعي يونيورسٽي جي عمرڪوٽ ڪئمپس جي ميزباني ۾ ڪانفرنس ٿي رهي آهي. ڀٽائي جي امن، ڀائيچاري ۽ مذهبي رواداري جي موضوع تي ٻڌل ويهڪون ٿينديون. ڪانفرنس جي شروعات امن جا پکي اڏائي افتتاح ڪئي وئي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون عمرڪوٽ مان جتي شاهه عبداللطيف ڀٽائي جي فلسفي تي پهرين قومي ڪانفرنس شروع ٿي وئي آهي. سنڌ زرعي يونيورسٽي جي عمرڪوٽ ڪئمپس جي ميزباني ۾ ڪانفرنس ٿي رهي آهي، ڀٽائي جي امن، ڀائيچاري ۽ مذهبي رواداري جي موضوع تي ٻڌل ويهڪون ٿينديون، ڪانفرنس جي شروعات امن جا پکي اڏائي ڪئي وئي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪريون عمرڪوٽ مان جتي شاهه عبداللطيف ڀٽائي جي فلسفي تي پهرين قومي ڪانفرنس شروع ٿي وئي آهي، سنڌ زرعي يونيورسٽي جي عمرڪوٽ ڪئمپس جي ميزباني ۾ ڪانفرنس ٿي رهي آهي، ڀٽائي جي امن، ڀائيچاري ۽ مذهبي رواداري جي موضوع تي ٻڌل ويهڪون ٿينديون، ڪانفرنس جي شروعات امن جا پکي اڏائي ڪئي وئي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا اهم خبر آهي عمرڪوٽ مان شاهه عبداللطيف ڀٽائي جي فلسفي تي پهرين قومي ڪانفرنس شروع ٿي آهي سنڌ زرعي يونيورسٽي جي عمرڪوٽ ڪئمپس جي ميزباني ۾ ڪانفرنس ٿي رهي آهي ڀٽائي جي امن ڀائيچاري ۽ مذهبي رواداري جي موضوع تي ٻڌل ويهڪون ٿينديون ڪانفرنس جي شروعات امن جا پکي اڏائي ابتدا ڪئي وئي آهي.